السلام عليك يا سيدي يا رسول الله. سارے مل کر پڑھیے صلاة والسلام عليك يا سيدي يا نبي الله. صلاة والسلام عليك يا سيدي يا خير خلق الله. الصلاة والسلام عليك يا سيدي يا نور رب العالمين. وعليك وعلى آلك وأصحابك يا سيدي يا إمام الأنبياء والمرسلين. زستا درد با پو هزار درمان ور نکڑما يا رسول الله. محبت سروه سبحان الله جوڑ سروه سبحان الله لاس پورت گوه سبحان الله. زستا درد با و هزار درمان ور نکڑما دغ سود بز هرگز پزیان ور نکڑما. دغ سود با زهرگز پزیان ور نکڑما یا رسول اللہ یا حبیب اللہ. کئیو زلا خود زلف پلاس راغ لے کئیو زلا خود زلف پلاس راغ لے یو اختباد پدرس جہان ورنکا یا رسول اللہ یا حبیب اللہ. کئیو زلا خود زلف پلاس راغ لے یو اختبا دے پدرس جہان ونکڑما. ما رحمان باندے ستا لب میں حرام دے ما رحمان باندے ستا لب میں حرام دے دخ پلو وینو جام تاوان ور نکڑما سو دخ پلو وینو جام تاوان ور نکڑما. حمد و سنان بادا زیر تاسو ٹولو حضراتو جوانانو بڑاگانو کمو استرو وارو دیر مشکوری ما تاسو ټولو ته زهر کلیا وایم خوش آمدید وایم اهلن و سهلن مرحبا وایم او په خیر راغلی تاسو ټولو ته زوایم او ور سره خاص کر د کریم وانډیوال چې کومه کمیټۍ ده د میلاد شریف والا خاص کر د موږ دوست جناب هدایت الله صاحب سره د خپلو ملګرو سره د مولانا اکرام الله صاحب دو بالخصوص شکریہ دا کاما چی دور دیر زیادہ خرچے کڑی دا دور دیر زیادہ احتمام کڑی دا دور دیر زیادہ خلق کربللی دی چی مورا اغا پنیالے پروگرام پر بانی ویرسو وارد کلی چی وارد دیہات چی دور غٹ قربانی کول چی گلی صفا ہر طرف تا نقش و نگار ہر طرف تا زیب و زینات ہر طرف تا رنگینی موجود ہے حسن دلکشی دل فریبی اور جذبیت موجود بھی نو سڑی زڑت چے دینے بھی پاک عشق جذبہ پیدا سی زوارو تا مبارکی ورکام دخ کلیوال ٹولو کسانو تا خاص کر چی چا دغی جذبے چے اور دغ محبت چے عیسا خستی دا اور سپیشل دعا اور تکام اللہ تعالیٰ دے خپل محبوب صدقے دو مال چھ برکت کی دو عمر چھ دی برکت کی دو خکلی چھ دی برکت کی اور ٹول مسلمانوں چھ دی برکت کی.
زدان وائم چیزیو دیہات چی بیان کام بلکہ زدان وائم چی دے کلی علاقے یو عظیم شہر چی بیان نن ما پر شہر والا مجمع چی کمی آتا سو جمع کری دے غٹ شہر چی چی چورا مجمعی غٹ شہر مجمع تا سو پو وارد دیہات چی مرتیو جی اصلیو ابیا پدغی سرے گرمی چی خلق پدغٹیم لے کورا بارا باسل وطل نگواری اتاسو اللہ رسول محبت چے اور عشق مصطفیٰ چے گرفتار دل تر اغلیو محض دخشی پارا چے مجبد حضرت نبی کریم صلی اللہ علیہ وسلم میلاد مبارک بیان رو واقعی داد مبارک بادی خبر دا بیان خود دیر زیاد تاستو پتا دا چے کم عنوان دے نبی پاک بارے چے واخلے کم جہد کم کنارہ کم شعبہ کم حیثیت دے نبی کریم صلی اللہ علیہ وسلم رواخ لے بے دور بیان پکیڑی چے اور عجبہ ختم سی عشبہ ختم سی غیبہ خبر بنسی ختم اللہ فضل و کرم شکریہ زادہ کاما فخر خبر نکاما عجزی خبر کاما چے اللہ پا مادہ کرم دا چے چمال زد سرکار نبی اکرم صلی اللہ علیہ وسلم بیان تا چینم ہر چکم جی کہ اردو خلقو تئی کہ اندکو خلقو تئی کہ پشتو خلقو تئی پا قسم سرزت آستوائم چی دا مسائل مات دا سی دو گتو گندی ہو دریڑی ہر مسئلہ مات وی اول ما بیانا و پس ابلا بیانا و ہر مسئلہ وی چی زد نبی پاک پشان چی زد نبی پاک پشان چی ما بیانا و اول اول سرکار دول لوئے شاندہ چی پکم جہتی رواخ لے کم حیثیت رواخ لے دور لوئے شان دا چی آغا حیثیت بیانوا گنٹے نا رج نا میاست افتے نا کالو ربا تیر سی او دے سرکار شان بچوک بیان نکی سبحان اللہ عربی چے یو دو شیرون دی عربی چے ما ام مدحت مقالتی بے محمد لیکن مدحت مقالتی بے محمد یو شاعر وائی چے زجدہ نبی پاک تعریف کاما دا زد نبی پاک تعریف نکامتا سو توجو کو تعریف خود نبی پاک کام کو حقیقت چے دا خپل قول دا خپل خبرہ نبی پاک نام چے پچے واخلمہ دغیتا برکت پور کام زبید نبی پاک چشی تعریف حکم غالب یو شاعر تیر سویدہ اخت چاہوئے لوی نبی پاک تعریف رتا بیان کا خوشیرو چے غالب اخ فارسی والی اشیر ارتو ہوئے لئے غالب سنائے خواجہ بیزدان گزارشتے سو آئے سبحان اللہ کا نا مانائے ترشے ما خاموش کیڑا ما محبت چے بدی جذبہ راجی محبت چے بدی اضافہ راجی غالب چوائی لوئے شاعر دا علم اور سردہ قابلیت اور سردہ ارچ اور سردی دیانے بھی پاک تعریف بارے چی چوائی غالب سنائے خواجہ بیزدان گزارشتے ہیں اے غالبا تو نبی پاک تعریف نسے کول ہے دا تعریف میں پا خدیا پریشو غالب سنائے خاجہ بیزدان گزاشتے کان ذات پاک مرتبہ دانے محمد جگہ چھے دتے دی نبی پاک مرتبہ پاتا دا چھے چورا شان لری زبے چشی تعریف حکما ماتبے چشی تعریف دی نبی پاک معلوم ہوئی لوئے لوئے ولینو ہتیارا چھولی لوئے لوئے ولیانو تیارا چھولی دی نبی پاک تعریف پا دے ماتے خلے زچرنگا کام اللہ سرکار نبی پاک صلی اللہ علیہ وسلم اگا حسنی دا جو شاعران گنگ سوی دی عالمان خاموش سوی دی اور سرکار تعریف اللہ تسپار اللہ دے یا خدا تخپل معبوب تعریف اخپل شکاولی سے کہ توجہ دیویں مسئلہ واروا درود چوائے چرنگ درود وائے اللہم صلی اللہم اللہ محمد وائیو کنا وائیو مانے تا دی خیال نہ دا چرے کرے لشتا تا خیال در کامت لشکوٹی ریسا مانے تا رفتا چی مانے چکی بیا با تو حیران سے جدا چا خبر آدھا درود چرنگ وائے اللہم اے اللہ اللہم کی مانی اے اللہ
صل على محمد تو درود دعا ہے اپ نبی پاک اللہ قرآن چ تا تو دعا بان اسلام اسی بارے چ ان اللہ و ملائکته اللہ پاک فلا اد فرشتے یصلون علی النبی پر نبی پاک درود وائی دعا بان اسلام اسی بارے دعا بان اسلام اسی بارے اللہ وائی چ پاک فلا اما فرشتے پر نبی پاک درود استو يا ايها الذين امنوا ايمان دارانو صلوا عليه وسلموا تسليما تاسو صلاه وسلام پیش اس ما تا جواب راکو خاص کر دام لگان دے ما تا جواب راکی چ درس پی اور ج بیانو نہ کہیں نبی پاک پہشان باندے اللہ قران چ ویل چ اللہ او فرشتے درودان وائی تاسو ہوئے اس تو درود چرنگ وائے تا تا پکارو چ تا ویل چ الصلاۃ والسلام علیکا یا رسول اللہ دا استاو ویلے یا رسول اللہ پتا دے سلامی دا برگیان خوئے نوائی کنا دا غصے نوائی چی الصلاة والسلام علیکہ یا رسول اللہ پتا دے سلامی مال طرفا دا سے نوائی چرنگائے وائی اللہم صلی علی محمد دا غصے وائی کیا اگل چی روا دا مجھے روا کرنو دانا دا چینا روائے کرنو خو پتکو خلقو ما سوال دا ما تا دی جواب را کی چی اللہ خو قرآن چی تا تاو ویلے چی درد ہوایا اتو خدیا تو آئے وہی درود ہوا ہے دا چکی سا سلا پو دے خبر ما پوئے کا قرآن چے اللہ فرمائی صلو علیہ وسلم صلات بھی پڑھو اور سلام بھی پڑھو اتو چو اللہ تو آئے اللہم اے اللہ صلی اللہ محمد تو محمد با دے درود ہوا ہے دا چکی سا سلا دا چو راز دا رویش ہے دا راز دا درود لمانج درود دا ادغ درود چه بندہ اخپل اجز اقرار کی ز اجز ایم یا خدا چر تا معبوب اچر ما غند اجز بندہ آ تا معبوب پشان چه دا سے درود پیش ولا چر سی چه آ دشن شان لیکوی تے دشن لشان ش خبرے لہذا آغا درود بنازل کا چه اکم لیک حضرت محمد رسول اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت جشن عید میلاد النبی بیا بزوال نوائم اردو چاہتا ورجلاس چکو چی ماتا پتا ہو لگی اردو چاہتا ورجلاس چکو لا خو نیمہ مجموعتا نو ورجی چاہ چاہتا نو ورجی اغلاس چکو اردو چی چاہتا نو ورجی آتا دا دکھم دا اردو نو پیش خوز خو مجبور مزه خو بارے سے بیچ شیر نو وایم چلو دادی بیا پشتو ول سات بیس رہی سی کا نا سبحان اللہ وایا کا بیا بز ول نو وایم جس کا سانی نہیں جس کا سانی نہیں وہ نبی ہمارا ہے جس کا سانی نہیں وہ نبی ہمارا ہے مصطفیٰ کی عظمت کا حد ہے نہ کنارا ہے مصطفیٰ کی عظمت کا مصطفیٰ کی عظمت کا حد ہے نہ کنارا ہے سبحان اللہ ہر گھڑی رلاتا ہے سبحان اللہ ہر گھڑی رلاتا ہے بھولتا نہیں مجھ کو ہر گھڑی رلاتا ہے بھولتا نہیں مجھ کو مصطفیٰ کے قدموں میں وقت جو گزارا ہے مصطفیٰ کے قدموں میں وقت جو گزارا ہے اند کو شیر پیر میرے شاہ سب سے چاہوئے لہا سے سرکار شان باری چیز دوٹ کی ہوکا آدھو درے شیرونا پہ اند کو چھوائی عربی اور سرادہ اندکو اور سردہ فارسی اور سردہ پھر میرے شاہ سے برشاد فرمائی
اس صورت نو نبی پاک شان تے وکوڑا سرکار رحم سرکار کمال تو گورا سرکار عظمت و حسن و جمال تو گورا اس صورت نو میں جانا کھاں جانا کھاں تے رب دی میں شانا کھاں جانا کھاں تے رب دی میں شانا کھاں ارے سچ آکھاں تے رب دی میں شانا کھاں جس شان تو شانا سب بنیا مزہ نظر کیجئے کہ جتا سخبل زبان رہ سخبل زبان شیر وارو سبحان اللہ وایا گانا جمال دے زلفو جمال دے زلفو دے ولیل زائغ شادا مخد ودو حادا لگوٹو ہے سبحان اللہ جمال دے زلفو دے ولیل زائغ شادا مخد ودو حادا سبحان اللہ دے مازا غلب سر اینانا نوری دا سبحان یا رسول اللہ یا حبیب اللہ دے مازا غلب سر اینانا نوری دا سبحان خود ور کول کی او تقسیم کول پتا دا مخد ودو حادا خود ور کول کی او تقسیم کول پتا دا مخد ودو حادا زندے پو جسم یہ حبیبا رب تشے قریبا زندے پو جسم یہ حبیبا رب تشے قریبا ستاپ رضا کے فپرتا دے رب رضا دا مخد ودو حادا ستاپ رضا کے پر رضا کے خپرتا دے رب رضا دا مخد ودو حادا علم کو لدرک غفار دیر لرے اختیار علم کو لدرک غفار دیر لرے اختیار علم دے خود خو بلحد بے انتہا دا مخد ودو حادا علم دے خود خو بلحد بے انتہا دا رہ سخبل محبوب شان وارو ما یات ویلہ دا واللہ سمیسی بارے چی اللہ فرمائی وما ارسلنا کا الا رحمت للعالمین اے ما محبوبا وما ارسلنا کا مڑا نہیں استولے اے ماں محبوبہ اللہ قرآن چی ہوئی اے ماں محبوبہ مڑا نہیں استولے دنیا تمو نہیں استولے چرنگ مو استولے عام حالت چی مو نہیں استولے بے شان مو نہیں استولے کمزوری سر مو نہیں استولے چرنگ مو استولے اللہ فرمائی الا رحمت للعالمین کل عالمونو دے پارا مرت رحمت جو کرے کل عالمونو دے پارا عالمان ناس تی پتہ وکا عالمین جمع دے عالم دا عالم چیشتا وائی وائی سبحان اللہ عالم من کیجی ہر موجود شے بغیر دے اللہ ہر موجود شے بغیر دے ہر موجود شے بغیر دے اللہ دا یو عالم دا اور قرآن جا اللہ فرمائی ما یو عالم تا نہیں آستا ولی کل کائنات چور عالم ندی ہر عالم دے پارا ما محبوب رحمت دا ما محبوب رحمت دا عالم نکم دی اسمان جلا عالم دا مزکا جلا عالم دا حیوانات جلا دی انسانان جلا دی انسانان ایو جلا عالم دا حیواناتو جلا عالم دا عالم برزق جلا دا عالم ارواح جلا دا
عالم قیامت جلا دا عالم دنیا جلا دا عرش جلا دا فرش جلا دا ملک جلا دا فلک جلا دا عناصر جلا دی جواہر جلا دی دا کل کائنات چے ہر اکم ذرا چے تا تشکاری دا عالم دا کوڑو کیا دا کا غٹتا کا وچتا کا لندا کا شجدا کا نردا کا مادادا کا اسمان دا کم زکدا کا ہوا دا کا سلئی دا کا اور دا کا اوبدی کا بوٹیا دا کا لانے دا کا کانے دا ہر چے چشے دی کائنات چے واڑ عالم دا او قرآن چے ما ربو ویلا چے ما محبوب کل عالمونو دے پار رحمت تا کل عالمونو دے پار قیمتی خبر ہے تک ایمان بدے تازہ کیڑی کل عالمونو دے پار ما محبوب رحمت تا تفسیر روح المانی او گورا آوائی جی رحمت خو مزدر دا ایمان بدے خبر پیڑی ار سڑے نبو پیڑی رحمت دا رحمت چا شایدہ دا مزدر دا ام مزدر لیا فائل مانا ورکی لیا مفول مانا ورکی دلتیا فائل مانا ورکی بیا بیا چا مانا سی سادہ مانا ہے تک ام وڑا بوس پو پیڑی علم خبره می جلاو کړه چې ایمان طالبان و پېړي اوس می تاسو پر خبر سیخه کړه رحمت مصدر دا مصدر نه کله مفعول مراد کله فاعل مراد دلته فاعل مراد دا څه معنا به کړي رحمت په معنی دی رحیم دا رحم کون کیا رحم په معنی دی رحم کون کیا لہذا کائنات ذره ذره چې کل کائنات چې هر څه شې موجود دی وچیا لون رکیا غټ شجا یا نر مادنیات جمادات نباتات حیوان انسان آر چے چے فرشتے جن پری کائنات چے ذرا ذرا آر چے چے موجود دی نبی پاک پا کل رحم کا ان کیا دا ہر چا باندے ہر زرے باندے ہر کانی باندے ہر پانی باندے ہر لوٹے باندے اسمان زکا فرشتے جن انسان ہر شی باندے ما محبوب رحم در رحم کو ان کے ادا یاد سا تپ ایمان سر جواب را کا چھ چوک رحم تر باندے کئی بے بورتا متاج کرن بے لہذا ثابت اصل القران نا قران وئی القران نا ثابت اسوا چھ دی کائنات ہر شے مصطفیٰ تا متاج دا کا انسان نہ کہے وان دا کا جن نہ کما لگتا ترکانو بٹو پورے کائنات ذرا ذرا نبی پاک تا متاج دلتا علامہ روح المانی صاحب علامہ محمود آلوسی سید علامہ محمود آلوسی حنفی بغدادی دیر لو علم تیر سویا تفسیر روح المانی والا پنجلہ سو جلدانو چیدا دخ فکر وار ویلے دربی زبی چیدا دخ فکر واڑ ویلے لفظ با لفظ باندے دو کالو چھ میں ویلے پندرہ جلدان دیا تسو صفے پر بھی زبے چھ یو جلد پندرہ جلدان دخ فکر ٹکے ٹکے ویلے دلتے ایوا دے عارفین و خبرہ نکل کڑی دے دیر قیمتی خبر آوائی چھ نبی پاک چمال رحم کون کیا سا کائنات زرے زرے پارا لشکوڑی توجہ را کا ایمان بدے تازہ سی چمال نبی پاک رحم کو ان کیا سو عارفین وائی چھ نبی پاک اصل دا چھ شہدہ ادا کل کائنات فارا دا تب اس نے پو پیڑی چھ فارا چھ شہی اصل چھ شہی مثال بدر کم دستی با پو پوہ سے ملگان زور کے اجوش کے امیزونہ ماتی خو سڑے پو مسئلے نپوہ گئی ما پن از دی شالی ماغا دا چی دیا پارے خبر سڑیا پوئی گی میز ما تول کمال ندا دیر شور کول کمال ندا کمال دا دا چی خپل زرو خبر واخلی ابل زرو تیا ورگڑا کی وہ سی زرو تدر گڑا ماروا نبی پاک اصل دا کل کائنات فارا دا تو آئی پدا زن پیڑ مصل چشی یا فارا چشی لند مثال در کم یو دا بوٹیا نسکور واخلا بیر واخلا یو دا بوٹیا اگا دوئی سیدا یو دی ولی یو دا ڈڈ ولی اصل دا ادا ڈڈ شاخونا گلان امیوا دا وار فرادا
ولی نبی پاک کل کائنات ذرے ذرے پر رحمت تعریفین وائی بزرگان دین وائی جکاچ نبی پاک اصل دا پو مثل دے جاڑ پو مثل دے ولو ادا کل کائنات پو مثل دے شاخو دا او اس خبر رالا واضح بسی واضح سپا بسی کی سہار امیتا بزین چی ورسی چی او اس تے پو کسی پوئے کرو او اس پو پیدو چی ولی وو چی شاخون اللہ امدو کی دیا سی سوال نہ پیدا کیری چی ولی وو چی سی اجو کچی آ اصل دا آ اصل دا چی اصل وچ سو سوال نہ پیدا کیری چی جڑڑ شن شن سی شاخون اشن سی گولان وو کی کولے سی نی سی کولے لہذا نبی پاک اصل دا کل کائنات فارا دا دا سی ہوا ایسا دا لفظو چی نبی پاک پا مثل دے ولو دا کل کائنات پا مثل دے شاخو دا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت جشن عید میلاد النبی سیدی مرشدی توجہ مستقبل دا اوس په مخ جمع چې ولی شنی ډډ بشي نی شافونه بشي دغه څه ده کنه ده ولی طاقت ورکوي لمد بل ورکوي سا ورکوي اوبه ورکوي ډډ تا ډډ ورکوي غټو شاخو تا غټ شافونه ورکوي وړو شاخو تا واړو شاخونه پاس ګلان او میوې ته ورکوي دا کی دیاسی چی ولی وچی اڈڈ شینی دا کی دیاسی چی اڈڈ وچی او وارو شاخون اشنی دا کی دیاسی چی وارو شاخون وچی او گل شینی نسی کی دیا کنا بدا میں مثال در کا لند مثال چی نبی پاک اصل دا چی دیا حیات نئی دیا سم دیا نئی بیا بطل کم ازم دیا تا حیاتی تا زمدن تا ایمان تا کمال تا شنوالے تا عظمت بزرگی تڑلی دا اصل سرا تا لمدوالے تا لمدبل تا میوا تا گلان تا شاخونا ولو سرا تڑلی دا نسی کے دیا چی ولی وچی اڈر لے شاخونا شنی معلوم اسوا منی بدا خبرا چی اصل ستا دا جکا خو فارا ستا دا نبی پاک دے کائنات سا دا سا چی سرکار نمانے گستاخان والے خبرے کیا وہ مٹی میں مل کر مٹی ہو گئے بعض گستاخان ہوئی خاور اسر ملا اسر نوز بل خاور اسر ملا اسر زورتیام چی نبی پاک نی بیا بطل کمائے آ اصل دا جکا رحمت تا کل کائنات دی پارا کل کائنات دتا متاج دا سنیانو آکی دتر توازے کام ایمان با دی تازہ سلش تا وجو راکا رحمت چی پچا کوے سڑیا بطر خواتے ہی کامری کے چی بھئی جواب راکو چی چوک رحم پچا کئی پشتو سادہ مثال چی چوک پچا رحم کئی ور خواتا بھئی کہ بنگلہ دیش چی بھئی روس چے بھائی امریکے چے بھائی لڑے بھائی کنیز دو بھائی نیز دو بھائی کنا معلوم آسوا چے مصطفیٰ ہر چاہتا ور نیز دو وار زندہ باد خلوش کوڑی مات مسلو تا پریر دو تاسو کناری کولی بے کار خراب ہوئی کیمتی خبر ایتا کاما چی پزڑو چی دے چیری زڑو با دی منی چی واقعی دا خبر سی دا یار سرکار اصل دا مقصود کائنات تا منش کائنات تا بنیاد کائنات تا بلکہ مقصود کائنات تا زنو آئے ما رب وائی حدیث قدسی چی ما رب وائی لو لاکا لما اظہر تو ربوبی آئے محبوبہ قطم انہ پیدا کولے دا دنیا میں انہ پیدا کولے بے اصل سے کنسا اصل حدیث نہ ثابت سوچ مصطفیٰ اصل دا کائنات فارا دا فارا ترا پورے تم کی دیان سی پاتا کی دیان سی زمدی کی دیان سی چی ترچو اصل زمدیا نہیں
توجہ دے خبر اس مخ بند خبر تر سکول سوچ چکا چا بند نبی پاک رحم صاحب اس کنا جے رحم تو ان کے کائنات زرے زرے پارا رحم تک ان کے کنا دا نو اللہ وای چے وما ارسلنا الا رحمت للعالمین تو مش کائنات چے ہر عالم دے پارا رحمت استولے اما تا اس مثال در کچھ چوک پچا رحم کئی رحم کو ان کیا چی آج مرحوم خواتئی چا پچا رحم کئی چا بند بظلم کیڑی تب اور خواتئی چی امداد کوے کور خواتنوے دے امریکی چی دے ظلم پکیڑی تو پاکستان چی اچ کل امداد نسے کوئی لہذا سنیانو کی دا ثابیتا سوچ نبی پاک ارچا خوات دا کائنات زرے زرے خوات دا ذکر دیا رحمت تا ہر کائنات زرے دے پار رحمت تا دویم خبرہ رحمت پا پسا پکی چی چی اختیار خویور خواتا گانا چی دسر اختیار لسر نی تاثر دے خزانے پرتی چی تاثر چابی نی لیتا تا اجازت دے تقسیم اولو نی بیا با تو خزانہ چاہتا چرنگا ورکوی نبی پاک تا اللہ رحم کون کے اویلا کل کائنات زرے زرے باندے رحم کون کیا دا معلوم سوچی اللہ ورسر ورسر اختیار ورکڑے دا کئی اختیار نوے بے رحمت چوش بار جوڑا بے بدیا رحم کئی چرنگا چلے سر اختیار نہیں ہو سرا بے بدیا چرنگا چا بندے رحم کئی چرنگا سر سرا اختیار نہیں وہ سبحان اللہ کنا معلوم اسوا چی نبی پاک سر اختیار ہمستا مختار کل حمدہ مختار کل حمدہ علم کل زلرے یا رسول اللہ یا حبیب اللہ علم کل درک غفار دیر لرے اختیار نبی پاک علم کلی دا من کیڑی چے ہرے ہرے زرے زرے علم دا ورتا کائنات ہر شی ورتا پتا دا نبی پاک فرمائی مان رب پتا وکڑا چے اسمان لوئے فرشتے جگڑا پچشتے کئی ما اور دل چے ما رب شخبا فوادا آیا دہو بینک تفیع ما وجو من چے اللہ تعالی خپل دست قدرت چیرش چا دشان لیک لاس دا آئے ما وجو من چے چیرش مشکار شریف حدیث تصفت ستر تیہتر دو جرہ غلط الفاظ لش بدل دی آتر شہم نبی پاک فرمائی چی چمار اللہ خپل دست قدرت ما وجو من چے چیرشو اس لفظو تا خیال کہ نبی پاک چوئی فعلمتو ما فی السماوات والارض چے چو اسمانو ہم زکو چے وہ عرشی اللہ ما تعالی را اسمانو ہم زکو چے ہر چے چشے وہ عرشی اللہ اللہ تعالی ما تا دل ترالے علم تو علم تو کیا دا علم علم تو ما تا علم رالے اصفہ تیہتر باندے دغا حدیث تا لفظون اللہ بدل دی نبی پاک وائی چے چمالے لاز ما وہ رو من چے چیشو فتجلا لی کل شیئن و عرفتو چھے چمارے لاس چیرش عرشی ماں پر اپڑا کوالے اما تیا عرشی مارے فتح حاصل سے دل تاریمان اوز بیا یو باس کڑے چھے یو علم دا یو مارے فتح فرق چشے دوسرو مانا پہچان کیری دوسرو مانا علم دا علم علم دا معرفت علم دا خو فرق کم دا وائی چی علم کلی تا وائی معرفت جزی تا وائی ایوی وشی تا جزی وائی ہر شی تا مجموع ایتا پا گڑا سرا کلی وائی دو دوسرو حدیثانو ملاو کولو سرا نتیجہ دا ہوا تا چی مصطفیٰ تعالیٰ تعالیٰ علم کلی ور کڑا دا جزی ور کڑا دا اللہم عبدالحق مدی سے دیل بھی آدھا حدیث ترجمہ فارسی چھے کئی آ فارسی چھے لکی چھے دو حدیثانو نا چھ معلوم اسوا عبارت است از احاطہ علوم کلی و جزی و احاطہ آن فارسی چھے وائی چھے دو حدیث نا معلوم اسوا کل ہندوستان چھے لوئے علم تیر سوید اللہم عبدالحق مدی سے دیل بھی اشیعت اللمات فارسی چھے تا شرح لکلی مشکات والا لمعات التنکی پر بیچے شرح لکلی مشکات والا دو سرو چھے دا تحقیق دیا کئی وائی چھے معلوم اسوچ نبی پاک تعالیٰ علم کلی وردہ علم جزی وردہ
احاط عبارت اس از احاطه علوم کلی و جزئی و احاطه ہاں نبی پاک تعالی علم کلی ور کڑا دا جزئی ور کڑے ہر شی احاطه ور کڑی ایک شے 12 نس خلق کوئی آدم علیہ السلام شامل نبی پاک نہ زیاد تجکا چی قرآن چی اللہ تعالی والی سی بارے چی وائی وعلم آدم الاسماء کلها اللہ وائی ما دتا دے عرش نام و رزدک دغلا ان تفسیر روح البیان لکلی دی چی چورا نامونے ورو شول چورا شو نامونے ورو شول چورا زبے ورو شولے لکلی دی چی ولکا زبے ورو شول اللہ تعالی آدم علیہ السلام تا ولکا زبے ورو شولے ولکا زبے خو بیا نبی پاک نشان زیاس چې دوسر ولک زبی بیا نبی پاک سره ولک نه وی بیا آدم علیہ السلام فضیلت زیاس تفسیران ولي کلی ته مطالعه کا سرکار شان تل شپ مخلاړ سا لشپ مخلاړ سا آدم علیہ السلام یقینا دے هر شی نام الله ور شولے ولک زبی ور شولی وی او سرکار شان بي سے بیان سی رس جکہ چې آدم علیہ السلام دے سر نامونه ور شولی وو لکه چې یو تامبو دا یو شیت تامبو وای یو شیت برڑا وای یو شیت نسکور وای یو شیت کی کار وای نامونه خو ور وشول کو شو نه خو نکړ ور ښکارا چې دا نامې چشی دا سرکار ته یو یو شې ور ښکارا کا ورته له دښی نام برڑا دا دښی نام نسکور دا دښی نام کجورا دا ار شې ور ښکارا کړو علم دې اسماء ور کړې دې مسمیات ور نعره تکبیر نعره رسالت جشن عید میلاد النبی وای سبحان اللہ کنا وای سبحان اللہ بے بس والے نوائم تو یہ خیر الوارا تو یہ خیر الوارا مصطفی مجتبی میرا بانا تو یہ خیر الوارا مصطفی مجتبی میرا بانا پمن سب یہ بالا تر ہر چانا سبحان اللہ تو یہ خیر الوارا تو یہ خیر الوارا مصطفی مجتبی میرا بانا پمن سب یہ بالا تر ہر چانا پمن سب یہ بالا تر ہر چانا کل جہان تا تیو پیغمبر یہ بس کما سبحان اللہ سبحان اللہ چچو کوئی بس کلاس چی کشاور ہاں بس وہی خطا سا نعرہ تکبیر سبحان اللہ مچی گنویل استاد سے بیٹی زر بس تھی کوئی زر بس کام پرشتے ہیں اگر سبحان اللہ مچی کڑو بیا با انشاءاللہ ترماش پینا پوری لگی آئی نعرہ تکبیر لڑ غیرت پیدا کو نعرہ رسالت دو سر اللہ چکو نعرہ رسالت جشن الانید ملاد النبی سیدی مرشدی آمد مصطفی مرحبا مرحبا کل جہان تا تیو پیغمبر یہ یا رسول اللہ یا حبیب اللہ کل جہان تا تیو پیغمبر یہ تو ہم نور یہ ہم خیر البشر یہ تو ہم نور یہ ہم خیر البشر یہ دار دعائی پتا سبحان اللہ دار دعائی پتا مالا ایک او خدا پہر آنا دار دعائی پتا مالا ایک او خدا پہر آنا پمن سب یہ بالا تر ہر چانا ومن سب یہ بالا تر ہر چانا سبحان اللہ بھائی ستاد مخ آد زلفو پرنگ جوش مختم سبحان اللہ ستاد مخ آد زلفو پرنگ قسم خری پاک اللہ بے درنگ ستاد مخ آد زلف پرنگ
قسم خوری پاک اللہ بے درنگ ویلا پاک مولا سبحان اللہ ویلا پاک مولا نبکڑ ما جدا تال زانا ویلا پاک مولا نبکڑ ما جدا تال زانا پمن سب یہ بالات کافی دا لڑ دی نوری آج لاس چی کچھ جو کوئی نور دی دا خوارا وای چرا یو چوته نه خوی پول کات لاست؟ سبحان الله ماشاءالله. ٹھیک تا چیتا سنو سری کیلو زای سری که ولو نیم. سبحان الله. حقیقت داده چه سرکار شان چوک بیانی اگو کدالی توجه نی سری که ولو طرف تیا توجه نی سبحان الله. ده سرکار خاص عنایت ده حضور خاص عنایت ما مثال در کرده اوتا استو توجه منوستا اے ولوال ادے شاخوول مثال میں در بل مثال وارو ملا صاحب کر بجلی نہیں دا نورو کر تاسو کر نا ملا صاحب کر بجلی نہیں وائی پاور ہاؤس چ بجلی نست گرڈ چ بجلی نست وائی او ملا صاحب دا چھو اے بجلی تا خو تا چ نہیں تو خو فرائے گریڈ خو اصل دا آل تا جی بجلی نی کائنات جی وہ بجلی ختم سی بجلی خو وارا مرکز چی پاور ہاؤس چی موجود دا تو وہ ما کر جی بجلی نستا پاور ہاؤس چی نستا گریڈ چی بیا نستا نا جناب گریڈ چی چی بیا با تا خو تا یی تا خو تا بجلی بغیر دے گریڈ رات لیا نسی جکا چی گریڈ بجلی پار اصل دا تاول بلب فرادا تاول بلب فرادا دا خو کے دیاسی چے پاور ہاؤس چے بجلی وی گریڈ چے بجلی وی اتا خو تنی یعنی سرکار خو ایمان مرکز دا سرکار خو حیات دا جلال و جلوہ و کمالات سر موجود دا کہ دیا سی دفو یوز و برکات تا تا جکن درجی چھے تا گستاخ ہے تا تا فیوز و برکات جکن درجی چھے تا گستاخ ہے فیض جکن تر رسیڑی دا نسے ویلے چھے ما خوطا بلب نئی بیا با پاور ہاؤس چھے بجلی نئی گرڈ چھے با بجلی نئی جناب بجلی با یی اتا خوطا بنی التبیی تا خطب نہیں کہ دیا سی گریڈ چے بجلی ستا تا تروس لے لین ندا خست لین تارو نا درغلی ندی مٹھے درغلی ندی پاور ہاؤس چے بجلی تا خطب نہیں جناب ما خو جی تارو نا لگو لی دی مٹھے مٹھے درغلی دی کہ دیا سی مٹھے درغلی ابیا بجلی نہیں مٹھی درغلی دی ترخواتا کور سرا دی میلاڑی دی کہ دیا سی تالیا دن اکرانٹ نہیں آخستے اللہ اکبر مثال بنی پیڑو کنا پیڑو جناب والا مرکز چی چی بجلی موجود ای دا ہو کہ دیا سی تا خطا نہیں دا کہ دیا سی وہ اچ کلتن سے ویلے چی ما خطا بجلی استا خو گرڈ چنستا دا سے نسے ویلے جکا چی تا خطا لکم آرالا تا تب المرکز نرا دی اصل نبتر ترا جی بجلی اصل مرکز خو آگا دا تو وائی ما خود بجلی استا گریڈ چنستا دا نسی کے دیا سرکار ایمان مرکز دا دین مرکز دا دین وارا مصطفیٰ دا دین وارا مصطفیٰ دا اللہ اللہ خو شیطان کریو دوری ویتو نرغلش پر لکا کالے اللہ یاد کا سجدہ ورتا وکا ایوری ویچی اتیاز را کالا شیطان اللہ تا عبادت وکو تفسیران اولی کلی چاپے اور اجیان آسمانو چستا انم زکے چستا چی شیطان اللہ تا سر نہیں لگا ولی بیاد و زخیص وجہ وش ہے وجہ اصل نمان اصل نمان اللہ خوی مانا اللہ خو کافر منی
قرآن وګورا قرآن پاک چې الله وایي کتل کافر پته وکي من خلق السماوات والارض دا اسمان هم څنګه چا پیدا کړی ليقولن الله خام خواب وایي چې دا الله پیدا کړی الله کافر منی قرآن چې راغلی دی بیا کافر اتا چې کم فرق دا فرق رو شایا فرق دا دا چې الله شیطان هم من لیاو جهنم نه بچ نسو اتا مصطفی ور سلام علیه ته یقینی جنتی صحابه کرام ولی جنتی اند صحابه کرام ولی جنتی اند قرآن چې راغلی قرآن پاک چې جاب جا راغلی صحابه کرام ته الله وی رضی الله عنهم ورضوا عنه ذل صحابه و رازیم دولما رازی بل دی الله وی کل وعد الله الحسنى هر صحابی سره موږ جنت وعده کړی دا وعده ولی وسوی دا الله راضی ولی سحر کسنا حدیث چې نبی پاک وی کلهم عدول هر صحابی عدل کون کې عدل نیک ته پسندیدہ دا هر صاحب دا کمال ولی من دک حدیث چې راغلی سرکار فرمایي کتا سچیو کس صحابه کرام نو شاته خلکو ته وای چې کتا سچیو کس سرزر اوہد غرور الله په نام ورکی سرزر اوہد غرور ورکی الله په نام ما صحابی کا صرف سیر لیا نیم سیر ور بس اللہ پر نام ور کی تاسو دبی سے نسو رسے تاسو دبی سے نسو رسے دے ترمیزی شریف چی حدیث تا سرکار فرمائی چی چا زپ ایمان ولی دم چی چا زپ ایمان ولی دم لیا چی چا زلی دلیم اغی پا ایمان ولی دے دو زخور پا حرام دا حدیثان کم جا پرات دی دا آیاتونا کم جا پرات دی صحابہ کرام باری چی تابعین باری چی دی دا چا دا مقام چرا گمی دکو چی اللہ پلے آرے سرور کے شہید بسے چل من جنہ کوے من گزارے بسے چی حج وکے حجی بسے اکا جنگ نپ خیر رال غازی بسے وای سبحان اللہ گنا حاجی جوڑے دیا سے لمنج گزارے جوڑے دیا سے مجاہد جوڑے دیا سے غازی جوڑے دیا سے شہادت درجت آتا ملاوے دیا سی خوک اللہ پا ذات میں دے قسمی چتر چو دے مصطفیٰ دیدار نیکڑے صحابی نسے جوڑے دا مقام صرف دے نبی پاک پا دیدار دو تا ملاو دا صرف دیدار باندے کہ نبی پاک تا ایک کیوں نظر پا ایمان وقتل تر ارچا مختصر دے توائی کمال چی سرکار پا تصدیدار چی صحابیت تا تل من جنا کوا تروزے کوا حجنا کوا قربانی گانے کوا زکاتو نور کوا شپے اور رج اللہ تسر بسجود سا چی مصطفیٰ نمن قسم بے دے اللہ پا ذاتی اچ کلا جنت تنسی یہ عبادت رات دن کی مجھ کو نامنظور ہے یہ عبادت رات دن کی مجھ کو نامنظور ہے دور ہے جو میرے احمد سے وہ مجھ سے دور ہے دور ہے جو میرے احمد سے وہ مجھ سے دور ہے یہ عبادت ہی نہیں سبحان اللہ یہ عبادت ہی نہیں جس میں نہ ہو حب رسول مصطفیٰ سربد من ای کند عبادت تینا منزو عبادت تینا دکھو اللہ تسر لگیا دانا دکھو کہ اللہ محبوب سردے من محبتنا و بخاری شریف حدیث تسرکار فرمائی لا یومنو احدكم حتى اكون احب اليه من والده وولده والناس اجمعين نبی پاک فرمائی چ عشق کس بے ایماندار نسی چتر چوئے ما سر مینا لخپل اولاد او پلار نہ زیات نسی پلار سر بدور مینا نہ کہ الک مصطفی سرا اولاد سر بدور مینا نہ کہ الک مصطفی سرا او یوری ویلچ داور سر راغلی من نفسی ہی لجان بڑی را من اور سر راغلی
لجان با بس اخر خبر کام بیا کہ ختم ڈیر قیمتی خبر اپ اخر چ ایمان بد انشاءاللہ پڑا کوئی وا سبحان اللہ ڈیر قیمتی حد نہ زیادہ قیمتی خبر خبر گیان پچھی دی سبحان اللہ بر گیان پچھی یو جے ما تقریر روکڑے بیا چار تیل ویلے ڈیر شت تقریر دی اوکڑے خوب دی اٹھ کی دی کو نہ پے دی مال بکم تو کی ویلے دا بر گیان تے چاہتا وے سبحان اللہ مال خان خو واڑا دخت کی چے دا واڑا خان دخت کی اٹھ کی چے دا جے ما کل تقریر تے دی اٹھ کی گڑ درا جی جے مڑا شکان خبر کو اب را گیا اخت ہوئی جی مصطفیٰ نے منیا صفت نے منیا عشق نے منیا محبت نے منیا اوس بو پید کلیا نہ بو پیڑ اللہ ڈیرہ قیمتی خبر ہے پاخر چے چے خوان بتر واخ لے کروڑ روپی لڑ دی دائیو نقطہ زیادہ سبحان ما خبر بے ثبوت نہیں غڑ خبردار دا چوئی دا چوئی امیر دا اوس میں بیان نہ کرتا استا وہی چے امیر مووی صاحب شان بیان کا صاحب کرام شان میں بیان نہ کر امیر مووی صاحب پوچھئے دا عبداللہ ابن مسعود پوچھئے دا عبداللہ ابن عمر پوچھئے دا عبداللہ ابن زبیر پوچھئے دا عبداللہ ابن عمر ابن عاص پوچھئے دا حضرت ابو ذر غفاری پوچھئے دا حضرت ابو ہریرہ پوچھئے دا حضرت ابو دردا پوچھئے دا او حضرت سعید ابو سعید خدری پوچھئے دا او حضرت علی حیدر کرار پوچھئے دا عثمان غنی حضرت فاروق اعظم پوچھئے دا حضرت صدیق اکبر ہم پوچھئے دا ما خل حدیث اللہ قرآن تا اس تا ثبوت درد ما بیان دا سوی ہے میں شب پارا دہتا اس تا بیان با ماول بار بار تاثر ویدلی بے ثبوت از خبر نکا ارے خبر سر ثبوت پیشان لے قرآن آیاتی لے حدیثی لے دی امام اعظم ابو حنیفہ مذہبی معتبر کتاب ہوا لے اس پا آخر چی کمیتی خبر واروا چیز ردے اور سرا زمدیاز آدادا چل برگیانو مایو سوال چوک دا ٹکی ڈیر کئی بار بار کہو یار عبادت خو صرف دے اللہ روا دا ٹھیک تے جناب میں من اللہ عبادت یو دے اللہ روا دا بل چا عبادت روا ٹھیک تے تاسے منو کنے ہو مرد آگا کی دا مرد توحید منو رسالت منو اللہ منو رسول اللہ منو ہر یو تخفل مقام ورکو اللہ تا مدا مقام وردہ چھ دغن دے بلو کستا قدرت لری علم لری قدرت لری سما بسر ارادہ حیات کلام دائے تو وصفتنا حقیقی دغو نے بل نستا نہ پا کائنات چستا نہ کائنات نہ بارستا نہ مخ چے سویدا نہ پا مخوسی قرآن ڈکتا پا آیا تو اللہ ویو ما منا بے بس ما منا دا قدیم بار بار تو ولی وائے لا الہ الا اللہ نست معبود یو اللہ شاہ ولی اللہ حجت البلاغ چے خبر ارچی اوش دیر دی شاہ ولی اللہ خپل کتاب چے لکلی حجت البلاغ چے آس رہا پوخ توحیدی دا چے چاس رہا دی توحید چلو اور مرتبی اللہ واجب الوجود منی چے اللہ وجود ضروری دا موجود والے ضروری دا چے اللہ نئی داو کا کدیا نسی کچاوی چے اللہ نستا کافر دا دا دی توحید والا پوڑی دا اللہ واجب الوجود دا ضروری دا دیا او قدا کے دیا نسی کروڑا او سال مختا کروڑا او سال کالون شاتا لار سا دا سی او کئیوی آن لمحے سے گلچن سے بیلے جی اللہ نو دو وجود ضروری دا دا والا نیا صفت دویم صفت دے عرشی خالق دیا درم دے عرشی مالک دیا چلا رم و آخرانیا صفت چلو اور درجے توحید والی دی آ دادا چی معبود برحق صرف اللہ دا غی مجا کی دادا تاسو کی دادا قادا کن لاس چی کولر ماشاءاللہ دا دور دیر مسلمان موجود دی آوڑا توحیدیان دی دا آوڑا توحیدیان دی چلو اور درجے دی توحید چی چوک منی پوخ توحیدی دا او قسم می دی پا اللہ ذاتی چی ترچو دو چلو اور درجو تو منن کیا وسا چه نبی پاک نمانی اچ کل دی کلیمال منجر و زمن زر لا الہ الا اللہ زر و روایہ چه محمد رسول اللہ دی نہیں پیسی ویلی مسلمان نے پنام دا محمد چه قربان شے تا
تر غیبت کامل مسلمان ناشے پنام دا محمد چی قربان ناشے تر غیبت کامل مسلمان ناشے کسرواری سبحان اللہ کسرواری لا الہ وائے پزورا بے احمد بچشتن دا ایمان سے کسرواری لا الہ وائے پزورا بے احمد بچشتن دا ایمان سے خبر میں کہو اللہ چی عبادت اللہ پر دک بلچا پرستا اللہ پر دک او سی سوال دا ماوال پر گیانو لمون جی اللہ دا قبل چا دا اللہ تا سر لگو مسکی باندے قبل چا تا اللہ تا لگو دا ٹول مجھو اللہ پر کو جگہ موئی چھل مونج میں وکو دوارا کہتا مونج کام نال فرض دے فرض قطعی دے نن سبور لپار دے وائیو کنا وائیو عبادت دی چا دا معبود برحق چوک دا عبادت گوشی دی اللہ لے کچھا بغیر دی اللہ چوک دی عبادت لے کو ہمانا دا توحیدی ندہ دا کافر دا دا مسلمان نا یاد اللہ رو نبی پاک دیر لو شانو ندی رحمان بابا والکلام تانا در در رحمان بابا وائی خدای مگنا بے شک چی بندہ دے یو خدای مگنا وائی خدای مگنا بے شک چی بندہ دے نور کل وارا صفات دی پریشتی ہے یو اللہ ما ورتوایا خدا ما ورتوایا معبود ما ورتوایا نور کل وارا صفات دی دو ٹکو چی رحمان بابا کی دفع اشکارا کمتی خبرہ برا گیان دی مات جواب را کلمان جا لمنجا اللہ پردہ کنا منجا پردہ ہاں ملا صاحب جواب را کا چی چمالتا تحیات چینے لمنجا خیر سی تحیات وائے یا دلتا یو چوٹ کتن نور پچھے کہ اللہ پریش دے اللہ دے ویر سی اللہم صلی اللہ سینا مولانا محمد خواہ گنا السلام علیکہ ایوہ النبیو داٹ کتا لکم را اوڑی دی دا دے والے را اوڑ دا خطا کفر وکو تا کی دے مطابق تا کی دے مطابق توائے چھے عبادت اللہ و روادہ بیا خلمون جا اللہ تا روا دتا دا ٹکی دے لکمہ پچھے راوڑ چھے السلام علیکہ علیکہ مانا کیلی پتا دے سلام یا نبی پا مخا مختر طوی لار دا کتابو لکلی دی فتاوہ علمگیری ہو گورا فتح القدیر ہو گورا فتاوہ شامی ہو گورا فتاوہ رزویہ ہو گورا تولو لکلی دی تر امام غزالی صاحب اگ احیاء العلوم چھے لکلی دویم جل چھے لکلی چمار تحیات وائے نبی پاک باندے سلام پیش ہوئے وہ دیار بیچے وائی جی امام غزالی صاحب احضر فی قلبک النبی صلی اللہ علیہ وسلم و شخصہ القریب چی چمال سلام پیش ہوئے نبی پاک تصور راولا چی دغا در طویل آردہ دغا در طویل آردہ مخام غزو سلام پہ دبانے پیش آما ملا صاحب عبادت خوئے دے اللہ کیا بیدہ عبادت من چی سلام چرنگ رواس ہو دغی نکتے جواب ماتا راک دا عبادت تا یقیناً پر نبی پاک بانی درود ویل عبادت تا وہ عبادت خو صرف اللہ والروادہ سنیانو سرے جواب ستا خو دغو خلقو سرے جواب اس پتمانا سوالو کسی جناب بیتا جواب راکا جے کچھ مرہ خل منج کو مرہ خود اٹکی پچھے تو بے مرہ جواب ورکو سبا کچا سوال پر ماں بانے ہو جی ہاں فقیر جب حاضر ہے جب ہم ہیں تو کیا غم ہے جب فقیر حاضر ہے تو پھر کیا بات ہے آپ سوال کرو شریعت مطہرہ ہمارا اسلام کامل ہے ہر سوال کا جواب ہمارے دین اور اسلام کے اندر موجود اللہ فضل و کرم سر پس سواؤ ٹیلی فنان مشترہ جی زید اخبال خلق و اخلم چھ پیزنم چھ نی پیزنم اغوال اخلم اللہ فضل سر دین مطابق اسلام مطابق جواب لگا صفت ویرہ جی اپو ٹیلی فنان خو برانی بران تاسو تزوائم جے دن چکی سا مسئلہ تاسو تر پیش کری تر چو فقیر حاضر وی انشاءاللہ زمدیائی حاضر دا چیئی وری لمشکیر یوری لمشکیر ممکن ہے
خبر چھو اوش داسلا ختم کامے تب اچھا جواب ورکے ما جواب دادا چھے اللہ محمد القاری بخاری شرادہ عربی زبے چھے پشپاڑا سو جل دو چھے فکر ٹکیا ٹکیا قتلی دے بخاری شریف شرادہ اگر چھے اللہ محمود علوسی اللہ بدر الدین عینی حنفی اگر لکلی دی اگر دقی سوال جواب اکڑا ہے آوائی چی تاسو تا پتا دا چی اللہ سر چوک چما چوک لمنج کئی دا اللہ سر میراج چی لگیا دا دائی دی مومن میراج دا السلاة و میراج المومنین لمنج دی مومنانو میراج دا اللہ سر تا لگیا او دا تا تا پتا دا چی کم جیا دی اللہ میں فلوی اللہ خو رحمت سر آر جیا موجود دا کنا نیکانو سر صالحین سر برارو سر دلتا اللہ تا سر موجود دا رحمت فرشتے رحمت کم چرے بڑکڑی دی پواڑو خلقو باندے جکہ چھے سرکار شان بینیزی لگیا دا حدیث چرے اگلی چھے کم جا اللہ رسول ذکر بھی فرشتے رہے سی کم چرے بڑکی رحمت وا او اس پتک ٹیم تاسو وڑ رحمت فرشتو رحمت کم چرے لاندے لدا پاس مخشش ہے غوڑ گرمی دی یا سر او قدی یو عرچ دی و رحمت لاندے خویو کا نا چه چمال منج کوی حدیث شریف چه لغری بخاری شریف حدیث کا چه تر چول منج کوی جمعہ چه ناستے ذکر کیا فکر کیا دستے نہیں مات کڑے فرشتہ تا سر ولاڑ دا تا دعا کر تکے اللہم ارحم ہو اللہم اغفر ہو یا خدا رحم ہو کے یا خدا وے بخشے یا خدا رحم ہو کے یا خدا وے بخشے چه تر چول نہیں وطلے فرشتہ تا سر ولاڑ دا تا پر دا دعا گانے نور مل بے اغواڑو چوش ہے نو دا محفل دے اللہ دا چکم جے اللہ ذکر کیری توجہ کوا لمون چکم نو دا محفل تو سرگوشی اللہ سر کوے مناجات اللہ سر کوے او میراج اللہ سر کوے اللہ سر گفتگو لگیا دا او سے اللہ سر رغیر اللہ فرمائی کم جا چے ما محفل لگی دلیوی بے ما سر ما محبوب رو سرائی کم جا چے ما محفل لگی دلیوی بیا ما سرا سرا پر احمدو چی ما محبوب موجود وی اے عبادت کا ان کے علمج کا ان کے تحیات وی ان کے ما شان خود بیان کوری لسبانک اللہ من ونچ تر اخیرہ پورے ما شان خود بیان کو ما سرا محبوب رس